اكرمك على السرعة وكرمك على السرعة على السرعة وكتشوف كيس تليفون وركي ما هلا ترتواي كيس لباكستان تليفون وركي كلا دبي شيء لا سعودية شيء مثال لا لا لشيء تبل دخل تليفون وركي شيار خبل برضه مدا يار دوست مدا شهالا والي وا شهالتي ورسيا السلام عليكم وعليكم السلام شو خبرك يا رفلان كيا خبرك هو ها ها بس تغمك هو يا را مجھے درے ممی آستا کمپنی چھے تنخواہ باندھا تنخواہ مجھے چرنگا خلاص اسی تا تا بیا وکارا کھو در لجو بے آدی دادی تبا ورتا ہے چھے سڑے ماں دیا سے آلا والا خستلے اس چھے سوال گری خونی پاکستان چھے لگوشے خونی مڑی شنٹے ہر سڑی تے چاہتا ورو رے سیلام متاثری پیسی ملاوی چاہتے زکاة متاثری دی چوک بین صرف یعنی مثال ہر سڑی تا خبلا تنخواہ رہا والا خبلا خبلا آسورا سے تابعا دیرویل چھے رکیس شاہ رکیس شاہ رکیس شاہ چورا پوزیشن چھے باوی شیرا با دے تورا وا شیرا با دے تورا وا تصفیہ با دے اڑوالے بکران چھے باغا با دے خبر ایک ہوئے وہ دلی تک چھے در بارے وک دائے شمالی وزیرستان متاثرین دی چلیش کی دو تا پتہ ہو لگی جی بات صحیح ہے خوشتا ان کے خواجہ خبرہ میں کولے جی چرنگ با دے دالے دالے کول مرتے لبے ہوئی دا کافیر دا ورشی حریف دستی تو بہنے لبو جو انصاب سرکم دا سے نہیں چھو اکیلان نصاب ہے کچھا رہے تا جا بیشا نا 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 بس مرنا خاتمہ اس دا غصی انور چوکے سے لام متاثرین دی چوکے انور ہے یہ نصیبی والا متاثرین دی چوکے انور ہے دربیا زبان متاثرین نمان زیاد پاکستان متاثرین دا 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 خڑ پاکستان دا سی اور پورا کئی ہے اخیوے گونا وز گونا دا انور دا گا یو پاکستان دا سی اور پورا کئی ہے کنے کبلا بات صحیح ہوا کبلا بات صحیح ہوا کنے उनका मैं आमर पूरा कर लेवर पूरा कर ہندوستان والوں پر پریش لے ویلے چیار وقت راجو چی سارا چینو چی چیر مارا گاؤں کو چی اندہ دے پارا دا سینی چی اوبر پر پیر دیا مجھے ٹول وڑے چی دیتا چا پٹھائی وطا وزدہ گا سینے منا مکالے چی دو بھائی والتا مثال ٹلی پونو چی بیابا دیا در تایو وکالے در لجو بیابا دا سینا نمو چی انٹرنیٹ دا دی ملا بگاڑی جائے تو باورتا ہے چی قرار چی انا سڑا چی مجھ وجی نہیں شکردار سڑی تا پاکستان چی تنخواہ ملاوی چاہتا ہے متاثرین والا چاہتا ہے وطن کاٹ والا چاہتا ہے چشک والا یعنی مثال دو بھائی والا وجی تجی دی سکا چی پجانے کار پی لگے ہو لی چشک خوری نا بھائی ویلے بے حساب ورتا ہو کی چی داشا اپنا سار میں اکڑے اللہ دا خو پچل ویش روپے کوڑے راجی نیا چھو موسیقی نصار پا جان بند کی گوتل پا جان بند کی مراکشے پا جان بند کی بس دا کئی کیا چھ بے اورے قبیلہ میں دا بے اورے مثال پتور خالق دی بے گو تور لشن سڑے اخبال خوراج شاہ چھ کمہ دا کیا نلل وشی مڑی جی مجھے یو ماما خورایو کیا خورایو بیا گا تلے ہو دو بیتا ایلے متاثرین بیا دو بیتا تلے ہو بیا خیم یہ خیم چپو مثال دا کانا ہو کانا موبیلو نا دارین شہرون نا نا ہو بیا بخال کو یارا مثال پتو شما تزار چکو ما دا کانا ٹیپ کسٹ ندائی دا بیا دا کڑا لے بیا بیا گو نواز گو بے بے داشا داکر لے بے بے داکشا روزہ گا جلے روکتا سیتی ارورا بے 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 ارورا وزوارا گلے لکے میل ماو وز دو ویلہ وی ماما مال ہاں وی خورایی مو ٹلیپون آگا کسٹ را گلا دردتا ویلہ گو باور تیلے چی آویلہ گو تگیری چوائی وز دے کسٹ چی جگیجی کیا اسکاری خونا کنے ٹیپ وانو گردے شورا ہوا آر طرف تا چی دا سی نہیں چی چترال کلار سی دیورو چاکم سڑا شکیر یا گا پاوالا وان درچی را وان بیا دا سی نمونے دیویلہ وی چی کسی چی رو لگو مالوی لگو
ورور ټیپ چې شل له سمزدار په میز رومیال واچول دا ټیپ باندې لا ګوش رومیال واچول خدای وای چې ما ماف سره راو نه وای ما دې ماف سره راو دې سره ور واچول کار وای چې تاسو له طرفه خاطر راځي گو نواز گو نمبر نمبر پلیٹ نہ گو نواز گو گو نواز گو گو نواز گو وہی وزیرستان واجب واجب چرا نا بولو گو گنا کتنا ویڈیو بیس کریس گھس رجا کرنا کرنا بولا نہ بولو بھی بولو بولو